بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. وإذ قال عيسى بن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم. या अल्लाह, सुभान अल्लाह की आवाज़ आए ना यार, कुरान पाक सुने आप लोग। सुभान अल्लाह। يا بني إسرائيل إني رسول الله إليكم إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. ومن أظلم ممن افترى على الله الكذب وهو يدعى إلى الإسلام. والله لا يهدي القوم الظالمين. ومن أظلم ممن افترى على الله الكذب وهو يدعى إلى الإسلام والله لا
तेरी शान अजीम सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون अल्लाह अल्लाह सुभान अल्लाह هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون जीते रहे आप अल्लाह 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 सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى अल्लाह अल्लाह سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाहु अकबर अल्लाहु अकबर والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله भाई कमाल है कमाल है कमाल है सुभान अल्लाह सुभान अल्लाह سنقرئك فلا تنسى إلا ما شاء الله अल्लाह तेरी शान अजीम अल्हम्दुलिल्लाह إنه يعلم الجهر وما يخفى الله أكبر بسم الله الرحمن
سبحان الله. لقد خلقنا الإنسان في كبد لا إله إلا الله. سبحان الله. سبحان الله. لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح. سبحان الله. سبحان الله. سبحان الله. الله أكبر. الله أكبر. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق العظيم وصدق